مرحبا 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 محترم حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کلام الامام امام کلام کے چند اشعار پیش خدمت فرمائے۔ بیکار خیش حیرانی، اغسنی یا رسول اللہ، پریشانم پریشانم، اغسنی یا رسول اللہ، بکارے خیش حیران، ندارے جز تو مر جائے، ندارے جز تو آئے، ندارے جز تو مر جائے، جز تم آئے تو ہی خود ساز سامان، اغسنی یا رسول اللہ تو ہی خود ساز سامان، اغسنی یا رسول اللہ، بکارے خیش حیران، اغسنی یا رسول اللہ، بکارے خیش حیران، ارشاد کسل طبیبا چار سسز کن، مریض درد عصیان، اغسنی یا رسول اللہ، مریض درد عصیان، اغسنی یا رسول اللہ، پریشانم پریشانم، اغسنی یا رسول اللہ، بکارے خیش حیرانم، اگر سلطانی دیگر چیزیں نمیدانن، اغسنی یا رسول اللہ، دیگر چیزیں نمیدانن، اغسنی یا رسول اللہ، بکارے خیش حیران، اغسنی
حسنی یا رسول اللہ پریشان رضا یا رسول اللہ شہاب ریزی خانن اغسنی یا رسول اللہ بکر ریش حیران اغسنی یا رسول اللہ پریشان اغسنی یا رسول اللہ